فرمائشاں وی ٻہوں ہوندیاں۔ فرمائشاں وی اے ہوندیاں، جیڑھے موقع تے گانے چلدے پئے ہوندن کہیں فنکار دے، چار پنج گانے ہر سیزن وچ مشہور ہوندن، انہاں دی بڑی فرمائش ہوندی ہے، جیڑھا وی ہوندے جلدی اچ۔ ہاں۔ لڳدے آ جھیڑا وی کائنی تے او فرمائشاں وی کائنی۔ ہاں، میں دل آہدے جو سوہݨیاں سوہݨیاں کجھ تہاکوں چیزاں سݨاواں، انشاءاللہ جھمر وی لیسوں، جھمر وی مرینے۔ تے سب توں پہلے ہک لاجواب غزل، نویں نکور غزل، میں قربان بھائی، تہاݙی نظر، عبدالمجید بھائی، اختر بھائی، تمام مٹھے بھرا جتنے آئے ٻیٹھے ہن، پچھلے پاسوں میݙے بھائی تشریف فرما ہن۔ ایویں دل آہدے میکوں اپݨا بھائی سمجھ تے محبتاں ونڈݨیاں تساں، تاں میں اتھاں فنکار بݨ کے نہیں آیا ٻیٹھا، کیونکہ عبدالمجید بھائی میݙا بھائی ہے، بخت علی بھائی میݙا بھائی ہے۔ ول وسیب دے جیویں رشتے داری، بھرا وی محبت، سڄݨ واسطے وی محبت۔ جوڑا پیا پڑھداں کہ بھاویں جتنا لال بے حال ہووے، اونکوں جتیاں وچ جڑاویں نہ۔ آزاد شاہ صاحب سرکی بزرگ شاعر گزرین، ساݙی ماء ٻولی سرائیکی دھرتی دے بڑے نامور شاعر ہن، انہاں دا ݙوہڑا ہے۔ اختر بھائی، تیرا مان دا ݙوہڑا ہے۔ توجہ چاہساں۔ پچھلے دوست، توجہ چاہساں، میݙے ویر، مٹھے مٹھے ویر، توجہ چاہساں۔ بھاویں جتنا لال بے حال ہووے، اونکوں جتیاں وچ جڑاویں نہ۔ اے شیر بھاویں کمزور ہووے، توں جتیاں نال لڑاویں نہ۔ اے باز ہمیشہ باز ہوندن۔ اے توں بھاویں توں چنڈواویں نہ۔ اے مت آزاد دی یاد رکھیں، میں کم ذات کوں یار بݨاویں نہ۔ گھر کوئی آہدے میں ہوواں، اے بر کوئی آہدے میں ہوواں، یاسر ہووݨ سستا تھی ڳئے، ہر کوئی آہدے میں ہوواں۔ سڄݨ اے سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، یاری لاوݨ توں پہلے۔ سڄݨ سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، یاری لاوݨ توں پہلے۔ اے چھلڑے تے مندریاں، اے چھلڑے تے پریشان۔